ڀيا اوهان سڄانا سلام ۽ نمستي ۽ هون اڄ وڙي آپري کيتر ۾ بيٺو آهيان مڙي ڪجهه ٽانڪو ٺارايو تي مينهن وڻ بڻ پوکان تو هينا مينهن وڙي چبڙوي ہے ۽ چبڙيو به ہے ۽ ٻيو هاڻي ڏيکار ٿو هلان ڪي ڪاڻي گوبه جيڪا نامي ڪاندا انگريزي ۾ ميلن واٽر ڪهڙي شي آرگينڪ شي تو وات ۽ ٿڌي موڊ ۾ يلا ٺاهون پيا اڳلا جام جذبات ٿي ويو تو ته اي ريکو تائين ايڏي ٺري ڀلي هوا لڳي پئي ايڏو سڪون آهي شهر کان هڪ پاسي آ نه ٽي ٽي ٽرو آواز نه گاڏيان وارو نه اها نه اها بس ٿڌي ڏوهان واو لڳي پيو بهرحال ڏوهان واو فصل بصل نه آهي ٿورو ڏاڍو تڪليف ڏئي ٿو تو اڄ هڪ احتجاج هليو پئي مٺي جي ڪشمير چوڪ تي ته بابا گوار ٿي گيو موٽ ٿي گئي ٻاجهري ٿي گئي تل ٿي گيا مونگ ٿي گيا ته ايان رو ريٽ آهي ڪونهي ته سٺي بات آهي ريٽ آهي ڪونهي ايم ڏيکو هي مثال طور هون مان کيتر رو مالڪ آهيان ته مان هاڙي آهيان ته هاڙي مان کيتر پوکيا اٿم ته پتي تي پتي تي معنيٰ جيڪو فصل ٿيو اڌ اهرو اڌ مان جو ٺيڪ آهي اهر باوجود ڪلا مينهن وٽ شهر ۾ مال وال ڪونهي ته جيڪو چارو بچي ٿو ڪٽي پني يا ڪانا وغيره جيڪو بچندو آهي اهو هاڙي ڏيان ٿو هاڙي ويچارو خوش ٿي آيو اهو گهر به پاسي ۾ آهي رهي به ٿو ۽ ٻي بات ريٽ ائين ڪونهي يار ته ريٽ ائين ڪونهي ته اي اسان سان جيڪو وڏي ويساهه گهاتي ڪريندا اسان هاڙي جيڪو ٿڙي آهي جيڪو سال ۾ هڪ چڪر وسڪار ٿئي ٿو ڪڏهن ڪڏهن ٿئي به ڪونه وسڪاڙو ٿئي ٿو ته ريٽ دادا کيرائي ڇڏين جيڪو ظالم آهن وڏا جيڪو ريٽ کيرائيندا آهن اي حرام آهن اي دلال آهن ائين نه سمجهڻ گهرجي ته اسان ٿڙ ري هاڙي ري آس ڪي جي وئي ته اي جي ته اڄ هينئر احتجاج ۾ شامل ڪونه ٿي سگهيو هر ڀر ڪونه احتجاج ۾ جائون اٿ جائون هون ٻني تي بيٺو ته پر ڪم سان ڪم متو ته احتجاج رڪارڊ ڪرڻو اوهان وٽ فيس بڪ پيو هر شي پئي سوشل ميڊيا پئي ٺاهي ويڊيو ٺوڪي روانگي ته ڀايا دعا ۾ ياد.